بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم سخر لفی قلوبہم بنی آدم بحق خاتم حضرت سلمان بن داؤد علیہ السلام اجرنا واجرکم بمصائب الحسین یا مولتی یا فاطمہ تو غیثینی مددی فی سبیل اللہ بحق عباس علمدار بحق یا حسین ابن علی یا حسین ابن علی یا حسین ابن علی والی جنت دی ذات مل کے باواز بلند صلوات اللہ صلوات پڑھنا عظیم عبادت ہے اپنے آپ کو تھوڑا نہ سمجھو مل کے باواز بلند صلوات بادشاہ دے پاک ممبر تے کھڑ کے دعا پیا کردا مالک اللہ تہاڈا قدم قدم ٹر آیا عبادت شمار فرما الہی آمین میرے بھائیاں دی صفے ادا وچ ہی ادا کرن دی پڑھائی بمائے میں حقیر دے حسین بادشاہ دی ماں اپنے دربار وچ قبول و منظور فرما جتنے او سارے آمین کھے میرے مالک اللہ ساڈے حقیقی وارث حجت خدا امام زمن دے ظہور تاجیل فرما سلوات ایسی پڑھو کہ ساریاں دعاواں قبول ہو جائیں کوئی ذاکری دعویٰ نہیں طالب علم ہون دی حیثیت نال اجازت ہے جو سرائیکی زبان دی چار سطراں تھوڑیاں جھولیاں تائیں پڑھ جاواں بسم اللہ مزاج بلاؤ میں روبائی شروع کراں دہر تے سیداں دا ہی گھرانا بھائی علی دہر تے سیداں دا ہی گھرانا سنبھال گندے نظام رب دا دہر تے سیداں دا ہی گھرانا سنبھال گندے نظام رب دا انہاں تے رج کے فخر کریں دے کلیم رب دا کلام رب دا انہاں تے رج کے فخر کریں دے انہاں تے رج کے فخر کریں دے کلیم رب دا کلام رب دا انہاں تے ہر روز گھن کے آندے ملک درود و سلام رب دا انہاں دے منن تو جیڑا مکرے عجیب ہے انتقام رب دا کیڑا انتقام چوتھی ستر تے حلالی بولے کیڑا انتقام نبی دے بستر تے جیڑے بندے علی دا سمن بلائی نہ دل اون اگ بستر تے نہیں چھڑیندا او کڈ تے بستر کو جائی نہ دنا اے داری ان کو بستر تو نہیں چھوڑے وہ کن تو بستر کچھ آئی نہیں چلو ماحول بہتر ہے بھائی جان میں چار سترہ ہور تھوڑی جھولیاں تھی پہنچا دے تو میں خطبہ شروع کراں حقیقت رستے تو ٹر سے تو بچ سے چودویں صدی کچھ بندے آ دین علی تھائی تے علی تھنائی چلو میں چار سترہ ہی سمجھا دیواں کتھے آئی حقیقت رستے تے ٹرسے تے بچسے حقیقت رستے تے ٹرسے تے بچسے اے جنگ حق دی اے بابا لڑسے تے بچسے میڈی گل من گن حشر دے حشر تے جے علی ان ولی اللہ پڑسے تے بچسے بسم اللہ حقیقت رستے تے ترسے تو بچ سے میں نہیں پتا علی کتھے ہے تو کتھے نہیں حقیقت رستے تے مرشد آدھا بسم اللہ حقیقت رستے تے ترسے تو بچ سے ایک جنگ حق دیئے بابا لڑسے تو بچ سے میڈی گال من گن حشر دے حشر دیں گے علی و ولی اللہ پڑسے تو بچ سے شہزادے دا حکم ہے چار سترہ سنا دے ماں بسم اللہ وجہ پوچھیوں پاک کلندر توں میں کو دس دے کو کیویں پر لگ گئے جڑے عقیدے والے لوگ بیٹھے نو بولے سن وجہ پوچھیوں بسم اللہ بابا وجہ پوچھیوں پاک کلندر توں میں کو دس دے کو کیویں پر لگ گئے کلندر پہ آ دے پہلے علم عباس دا لایا ہم وقت علم انوں گھر گھر لگ گئے وقت علم انوں گھر گھر لگ گئے وقت علم انوں گھر گھر لگ گئے کلندر پہ آ دے وقت علم تلے میں آ بیٹھم میں نال علم دے سر لگ گئے بس نام علی دا چاون ہا ایتھے ہاتھ کیتے مینوں پر لگ گئے کلندر اتنی کافی سلوات پڑھو میں خود بس سناؤں بس اعوذ باللہ
الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله بسم الله نوکر جو ہاں بسم الله بسم الله بھائی بسم الله بسم الله نوکر لکھ لکھ واری بڑا میں مکانی ہاں تسی مکانی ہاں ڈی رندی سجاد نو لوگ شامیاں بھگ بدوائی آئی ہے جائی باری بھگ مومن کج باکر آولا جوائی بسم اللہ بسم اللہ سلام بسم اللہ آئی ہے جائی باری بھگ مومن کج باکر آولا جوائی اگلی سطر سنے بسم اللہ انہا پاک دیا بیچیا سیاد دی جا کمر پاک جگائی آزال برابر شام دوے جیا پاک سجاد دی جڑا یاد ایوے گھوے بابا کربلا دی جنگ سوکی آئی بزار بسم اللہ جی مادمی بسم اللہ چلو یار محرم دی جدا سجاد ترے بسم اللہ آئی یا جائی بھاری بھگ مومن کو جا بھگران چوائی سال برابر شام دوچائی بھگ سجاد ہنڈائی جل رو پیو بسم اللہ سفر سناما بیمار کیویں کیتا ہے بزرگ زاکر پڑھتے ہوندے آئین پاؤں اوکھا سفر بیمار کیتے مومن آؤ اکبر دے قاتل نال نئے جرو نا پیرامن دے قاتل نال سفر سوکھے ہوندے بسم اللہ بسم اللہ نوکر پاؤں اوکھی باندھی بیمار کیتے مومن اکبر دے قاتل نال او پھٹ جگر گیا علی عابد دے ڈٹھے ماد گلے وال جی بسم اللہ او پھٹ جگر گیا علی عابد دے ڈٹھے ماد گلے جی بسم اللہ او ابا جی ابا دی جگر گی آئی علی عابد دے ڈٹھے ماد گلے آئے والے جڑ ماتم کر کے پر
روند ایک ماڑ تے ظلم دی حد مڈ گئی دتیا رنگ ہنجواں دلال کدا جداں ڈٹھی آیت قرآن دی اٹھ دی بہدی بازار دی بھیڑ وچل سجاد رو گیا گیا بد من گیا بھائی والیاں جڑی مدینے کدائی نائی ٹری اج بہ کے پی ٹر دی بس بہت سونا رو بیٹھے بس دو یا چار منٹ دیکھو مکہ بازار آیا دربار بازار میں نہیں پڑھنا تینوں ایک لفظ دساں جو بازار مکہ کیویں استاد اور فرماندے ہوندے ہیں غیرت دے مریض امام دی جوانی مکی تے بازار مکی بسم اللہ بسم اللہ غیرت دے مریض امام دی بسم اللہ اتنا روس ہے جتنی میری سہن چاسی کیوں جو میں مکانی ہاں اس علاقے والوں غیرت دے مریض امام دی جوانی مکی تے بازار مکا دربار چلی دیا نواں تے دیا میرا مرشد آدا منزل ود گئی پوچھو کیویں ود گئی بازار وچ تے سوڑیاں گلیاں آلیا ٹر دی آئیے جدوں دربار چاہیے کتا پوچھدا بیٹھا ہی ناندے چ آلیا کہڑی ہے بسم اللہ بسم اللہ ان چوالیا کیڑی ہے شریفوں جی میں جو قطار کھلیاں یکدم اعلان ہویا جے باغی دیاں بہن ویکھڑیاں جلدی بازار چاو اس علاقے والوں اعلان مکے رش ودھن لگ پے اس علاقے والوں اعلان ہر کہیں سنے جی میں ہندا دی دی رملا سنے انج کہیں نہیں سنا جلدی دے نال اتے آئیے جتا ماں کھلوتی آئی نکے نکے آٹھ قدمت رکھ پیا دی اماں دھی بازار ویندی آئی بسم اللہ بسم اللہ بازار دی رے مکی ماں دھی نو چاہ کے سر نال لا کے پیا دی دساویں نا بازار کیوں ہے نیے تن نہیں پتا میں مدینے سید دی کنید رہی ہاں میں ولی دی دی وسیط کرے دی آئی کدائی شام دے بازار ہی کہہ دیا میں تماشا وے کرنے وجہ قدمہ تے ہاتھ لا کے پیا دی اماں میں تیری دی میں کوئی تماشا وے کرنے وجنے رو کیا دی ود کیوں ہے نیے قدمہ تے ہاتھ لا کے پیا دی اماں میں اعلان سنے میں عورتاں ڈسائے اون پور دے وچ اک میرے سن دی بچی کہہ دے اماں میں ونج کے پوچھ چھانیاں چلو او تے نماز نہیں پڑھدا اے دا کیڑا جرم ائی مارے ہاتھ سینے دے بسم اللہ سونے پر ہوندے ہو اے دا کیڑا جرم ائی جند کنا تو خون نہیں رکدا اس علاقے والے مارنی روک پیا دی رملا ونج ضرور لیکن وہ کہہ دیے تو بادشاہ دی دیئے انج ونج تو دوروں میں انو پتہ لگ ونجے کہیں بادشاہ دی دی پیا دیے حسین بادشاہ بس شریفوں کنیزاں دا دائرہ بنایا تر پیے دربار آئی اجا چند قدم رملہ دور آئی تے رکی کنیزاں دا دائرہ رکیا رملہ منظر کیڑا ڈٹھے عجیب منظر ڈٹھے ساریاں بیبیاں بڑے آرام نال کھلوتیاں نے سلاکے والے حسین دی دھی کہیں ویلے قدم رکھ دی آئی کہیں ویلے چاہندی آئی کہیں ویلے رکھ دی آئی کہیں ویلے چاہندی آئی شریفوں کنیزاں دا دائرہ چھوڑ کے رملہ ٹر پئی ہے اتھے آئی ہے جتا حسین دی زخمی دی کھلی آئی ہے نکے نکے ہاتھ بن کے پیا دیا کہہ دین ناراض نہ ہوئے میرا دل لے میں ایک گل پوچھا حسین دی دی رنی درو کے پیا دیا رملہ لکھ واری پوچھا آج کہلی پہلی واری کہیں میرے کولو پیار نال پوچھے شریفوں رملہ دے ہاتھ بننے ہیں رو کے پیا دیا چھوٹی کہہ دین تو ڈیر زخمی ہے میں زیادیاں گلہ نہیں پوچھنی ہیں میں نو ہکے گل دا جواب دے تو ڈیر تھک گئی ہیں اس علاقے آلے رملہ دی گل مکی حسین دی دی اچھا رنی رو کے پیا دیا رملہ جے ساج پوچھ دیئے ایک میں نہیں تھکی نہ سفرہ ویچے اسا تھک گئے ہیں ہن سارے جہیں جا تو ٹرن لگے ہیں رملہ اون جا تو نو میل تیرا دربار ہے بسم اللہ بسم اللہ نو میل تیرا دربار ہے ایتھے رملہ کے کہہ دین گھبرا نہیں
ظلم تیرے نال ڈھیر ہوئے لیکن گھبرا نہیں میں بادشاہ دی دیاں کسے شاہ دی لوڑ ہے مانگ میں دیواں جدا رمل آکھے میں بادشاہ دی دیاں حسین دی دی باب علی سانگ دے پاسے ڈیک گیا دکھ لیے بابا ویکھے نا وقت انہی آویں دے بابا نوکر دی دی پوچھ دی کھڑیے میں وس دیاں کسے شاہ دی لوڑ ہے مانگ میں دیواں بابا میں دیواں نہ لیاں منگا نہ لی نہیں حسین دی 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 گل سنی اس قدمت ہاتھ رکھے رو کے پیا دی کہہ دین میرا دل ہے تو کچھ ہے مانگت میں تنو دیواں اس علاقے والے میں نہیں پتہ کتنے بندے سینے تے ہاتھ مرے سن جدا تری واری رملا کے نا کوئی شے تے مانگ میں تنو دیواں حسین دی تھی منگی کیڑی شے نکے نکے ہاتھ ودا کے پیا دی رملا جے پھڑ سکدی ہے آو چھوٹا سر منگا دے بی بی ا دی میں سکدی ودیا اج بنا دا سر ہتھ تے جا کے اگ سا اسگر اکھاں کھول بہن رول گئی ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ اکھاں کھول بہن رول گئی ہے اس علاقے والے بادشاہ دی دی ہے حکم دیتا سپاہی نو جلدی دے نال سر لے جدا سر حسین دی دی دے ہتھاں تے ہر بندہ میرے ال ویکھے اکھ دا وضو سی اس علاقے والے ایں حسین دی دی برا دا سر چایا روگ پیا دی اصغر لال اصغر ویر اکھاں کھولے نا ویکھ بہن دے سر دے وال سفید ہو گئے رو رو کے پیا دی اصغر اکھاں کھول بہن دی مجبوری آئی کربلا تو شام تائیں پانی طلب پی آئی ود بلندی رہیاں وے ویر تیری سانگ جو نائی لبدی بسم اللہ بسم اللہ ود تیری سانگ جو نائی لبدی اس علاقے والوں ایڈے دکھے وین کیتے حسین دی دی شام دی نگری ہلن لگ گئی جلدی دے نال رملہ سر لے ٹری پنجویں قدم تے رملہ گئی ہے جڑے مضمون سن تے روون دے آدیو جدا پنجویں قدم تے رملہ گئی حسین دی دی دوویں سر ہاتھ سر تے رکھے اونچا رونی تے رو کے پیا دی اے رملہ میرا تے بھرا ہے تو کین لائے ہوئے نہیں ہے اٹھائی رکی تے ہاتھ بن کے پیا دی کہہ دن گھبرا نہیں میں سر کیتی ہوئی نہیں میری ماں مدینے والے سید المنن والی ہے انہاں لوگا کے تے سج وسا جنگ کیتی ہے میں سر وی کھا کے اکھ سما جنگا ایں اودیاں میں اکثر ماں چلو تب آ گیا یہ تو کیڑا جرم ہے جڑا ماں نو ماں نہیں سد سکدا جنو ماں رج کے چایا ہی نہیں بسم اللہ بسم اللہ اس علاقے والے محلے چائی ماں ڈٹھا جھولی تے خون لگو ہے رو کے پیا دیا ہیں رملا بازار جنگ چھڑ گئی آدھی ہے نہیں اما جنگ نہیں ظلم ویکھ آئی ہاں اما اج میں پہلی واری ویکھ آئی ہاں ایو جے بیمار ہے جڑا اکھاں چوں پانی نہیں رت کھڑا روندا ہے اما کئی کئی ویلے بابے دی سانگ والے پاسے ڈیک کے آ دے بابا تو تے کربلا ٹک پیا آ ویکھ بدمعاشاں دا رش ہے میں کلا رہ گیا بابا باقر دسان چھوٹے اے ظالم لوگ نے حیا نہیں کردے رملہ سر ڈٹھا اس علاقے والے میری سین والی دی کنیز ای نرم دل ای ایویں سر تے نگاہ پئی دیوار وچ متھا مار کے دی او شام والے او تہاڈے تے اللہ دی لعنت ہوے جدے کیتے نے کوئی ظلم کیتے نے کئی ماں دی وس دی گود اجاڑی نے رملہ تے ڈٹھا سے رو کے پی دی بس وین شروع پی کردا انتظار مقاماں شریف اور رملہ دے پاس دیکھ کے پی دی میری دی اگر انمول موتی لے نا ماں ایک منت کریں دی ونجے نا او جھولا چا جڑا حسین دے اسگر واسطے بنائی ودیاں ہائے کریں ہائے تیرے واسطے چ جڑا حسین دے اسگر واسطے بنائی ودیاں جویں جو رملہ کھڑی ائی اس علاقے والے قدماں تے جان پئی رو کے پیا دی اما اللہ مان کر کجا اے سر کجا میرے مرشد اسگر ڈوک پیا دی میری دی گھبرا نہیں تو بادشاہ دی دی جھولا گہنا اور چپڑواں میں اس علاقے والوں جھولا چاہی سر جھول چ رکھیا ادو جدا میری سین نو چھوٹا بیرا سر سانت نظر نہیں نہ آیا وڈے بیرا دا دامن نپ کے پوچھا وے ویر اجازت دے مینوں بیرا نظر نہیں آندا میں بیرا گولن پئی ہوئی ہاں قسمت اس علاقے والوں لے آئی میری سائن ہند دروازے تے جویں جو ڈوری نپ کے اجن جھولا ہلندی پئی آئی ہے اس علاقے والوں حسین دی دی یہ منظر ڈٹھا دعا دے ہاتھ جا کے پیا دی ہے میرا اللہ رملہ دا بھلو وے چلو اج سانگ تو پینگا تا نصیب ہوئے اس علاقے والوں یہ دعا سنی ہندا بھج پئی جلدی دے نال میری سائن دی آ کے کلائی نپی سے اس علاقے والوں محل دے اندر گنئی ایک سوال کرنا اس دے بعد وین شروع پیا کردا شریفوں جد اندر گنئی قلین بچھائی بھائی جان قلین بچھا کے
ਇੰਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਨੂੰ ਪਿਆ ਦੀਏ ਕਲੀਨ ਤੇ ਬੈਵਾਂ ਐ ਹੱਥ ਬੱਧੀ ਖਲਾ ਇਨਸਾਫ ਨਾਲ ਦੱਸੋ ਜਿਹੜੀ ਧੀ ਬਾਬਾ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਕੁਸਦਾ ਡਿੱਠੋ ਵੇ ਉਹ ਕਲੀਨ ਤੇ ਬਹਿ ਰਹੀ ਹੋ ਸੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਰੋਕ ਪਿਆ ਦੀ ਇੰਦਾ ਕਲੀਨ ਅਡਾ ਲੈ ਮੈਂ ਅਬੂ ਤੁਰਾਬ ਦੀ ਪੋਤਰੀ ਹਾਂ ਮੈਂ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਸੁੰਮਣ ਦੀ ਲੱਗਾ ਮੈਂ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬਾਸਾ ਬਸ ਸ਼ਰੀਫੋਂ ਬਹਿ ਗਈ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਇੰਦਾ ਕਹਿ ਦੇਣ ਬੋਲ ਕਿਹੜਾ ਵਤਨ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਰੋਗ ਦੀਂਦਾ ਉਜੜਿਆਂ ਦਾ ਕਿਹੜੇ ਵਤਨ ਲਾਉਂਦਾ ਦੀ ਗਦਾਈ ਵਸਦੀ ਉਸ ਜਿਹੜੇ ਬਹਿਣ ਸੁਣ ਕੇ ਰੋਣ ਦੇ ਆਦੀ ਬਿਸਮਿਲਾ ਕਦਾਈ ਦਵਸਦੀ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਰੋਗ ਦੀਂਦਾ ਜਦੋਂ ਵਸਦੀ ਵਤਨ ਮਦੀਨਾ ਇਸ ਲਈ ਅੱਗੇ ਲਿਓ ਮਦੀਨੇ ਦਾ ਨਾ ਇੰਦਾ ਦਿਆ ਜੋੜ ਗਿਆ ਨਾ ਦੀ ਕਦਣ ਮਦੀਨਾ ਵਤਨ ਹੀ ਵੱਡਾ ਸ਼ਹਿਰ ਦਸਾ ਮਹੱਲਾ ਕਿਹੜੇ ਹੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮਹੱਲਾ ਬਣੀ ਆਸ਼ਮਾ ਦੀ ਕਿਹੜੀ ਸਿਮਤ ਗਾਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਰੋ ਗਿਆ ਦੀ ਜਦੋਂ ਰੋਲੇ ਦੀ ਜਾਨ ਲੈ ਮੇਰਾ ਘਰ ਜਾਵੀ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਜਦੋਂ ਰੋਜ਼ ਦੀ ਛਾਂ ਲੈ ਮੇਰੇ ਘਰ ਜਾਂਦੀ ਇੰਦਾ ਦੀ ਬੱਚੀ ਉਮਰ ਥੋੜੀ ਆਈ ਦਾਵਾ ਵੱਡਾ ਕੀਤਾ ਬੀਬੀ ਆਦੀ ਉਜੜ ਜੋ ਗਈਆਂ ਤੂੰ ਸਵਾਲ ਕਰ ਮੈਂ ਜਵਾਬ ਦੇਣੀ ਇਸ ਇਲਾਕਿਆਂ ਲਿਓ ਇੰਦਾ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਆਦੀ ਵਤਨ ਮਦੀਨਾ ਹੀ ਜੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਜਾਣਦੀ ਹੈ ਵਤ ਦੱਸਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਕਿਤਨੇ ਪੁੱਤਰ ਤੇ ਕਿਤਨੀ ਅਧੀ ਇਸ ਇਲਾਕਿਆਂ ਲਿਓ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਬੜੇ ਉਜੜ ਗਈਆਂ ਬੀਬੀ ਆਦੀ ਸੁਣ ਵੱਡੇ ਦਾ ਨਾਂ ਸਜਾਦ ਛੋਟੇ ਦਾ ਨਾਂ ਅਲੀ ਅਕਬਰ ਜਿਹੜੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਪਰੋਂਦੇ ਹੋ ਅਸਗਰ ਦਾ ਨਾਂ ਹੈ ਰੇ ਮੁੱਕੀ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਉਹਨੂੰ ਡਿੱਠੇ ਜਿਹਨੂੰ ਜੂਲੇ ਬਿਰਾ ਦਾ ਸਰ ਪੀ ਆਈ ਆ ਕਦਮਾਂ ਤੇ ਜਾਣ ਕੇ ਪਿਆ ਦੀ ਹਾਂ ਬੱਚੀ ਦੋ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨਾਂ ਜਾਣੀ ਜੂਲੇ ਦਾ ਲਉ ਡਿੱਠਾ ਅਸਗਰ ਦਾ ਨਾਂ ਜਾਈ ਜੂਲੇ ਦਾ ਕਿਉਂ ਡਿੱਠਈ ਆ ਬੀਬੀ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਦੀ ਇੰਦਾ ਕਿਆ ਕਰੇ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਉਹਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਖੂਨ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਹੈ ਸ਼ਰਮਾ ਕੇ ਨਰੋ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਆਦੀ ਹੈ ਕੇ ਕਰੇ ਮੈਂ ਲੁੱਟੀ ਗਈ ਹੁਣ ਹਿੰਦਾ ਦਾ ਜਿਸਮ ਕੰਬਣ ਲੱਗ ਗਿਆ ਦੀ ਬੱਚੀ ਜਲਦੀ ਕਰਦੀ ਉਹਦੇ ਨਾ ਜਾ ਐਸੀ ਲਾ ਕੇ ਆ ਲਿਓ ਬੀਬੀ ਪੜਾ ਇੰਨਾ ਮਾਰੀਦ ਪੜ੍ਹਨ ਦਾ ਦੀਆਂ ਨਾ ਮੈਂ ਕਦੀ ਨਹੀਂ ਜਾਏ ਬੀਬੀ ਪਹਿਲਾ ਨਾ ਜਾਏ ਹਿੰਦਾ ਸੁਣਿਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਾਤਮ ਕਰਨ ਆਇਆ ਰਾਜ ਕੇ ਮਾਤਮ ਕਰੇ ਸਿੱਧੂ ਜੀ ਦੀਦ ਨਾ ਜਾਏ ਹਿੰਦਾ ਸੁਣਿਆ ਐਸੀ ਲਾ ਕੇ ਆ ਲਿਓ ਜਦੋਂ ਤ੍ਰੀਜੀ ਦੀਦ ਨਾ ਜਾਏ ਗੁਰਬਤ ਦਸਾਵਾਂ ਲੱਭ ਲੈ ਲਵਾ ਇੰਦਾ ਦੀ ਬੱਚੀ ਹੁਸੈਨ ਦੀ ਤ੍ਰੀਜੀ ਦੀ ਦਲਾ ਲਵਾ ਨਬੀ ਬੀਆ ਦੀ ਮੰਗਦੂ ਹੈ ਸ਼ਾਲ ਤ੍ਰੀਜੀ ਦੀ ਬਿਸਮਿਲਾ ਆਦੀ ਮੰਗਦੂ ਹੈ ਸ਼ਾਲ ਤ੍ਰੀਜੀ ਦੀ ਮਰ ਗਈ ਉਸ ਵੇਲੇ ਇੰਦਾ ਦੀ ਬੱਚੀ ਕਹਿ ਦੇਣ ਹੱਥ ਨੂੰ ਸਜਾ ਦੇਵਾ ਮੇਰੇ ਪੀਰ ਦਾ ਸਭ ਤੋਂ ਪਿਆਰੀ ਧੀ ਹੈ ਅੱਲਾ ਗਵਾ ਜਦਾਂ ਹਿੰਦਾ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਤੈਨੂੰ ਭੈਣ ਬਿਰਾ ਦਾ ਪਿਆਰ ਦੱਸਾਵਾਂ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਬੈਠਣ ਤੇ ਮਾਤਮ ਫਿਕਰ ਸ਼ਰੀਫ ਆਈ ਟੂ ਭੈਣ ਬੇਭੈਣ ਤੇ ਇੰਦਾ ਦੀ ਗੱਲ ਮੁੱਕੀ ਬਿਰਾ ਦੇ ਸਰ ਜੂਲੇ ਚ ਪਰਵਾਹ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਆ ਸ਼ਰੀਫ ਉੱਚਾ ਰੁਕੀ ਹੈ ਜਿੱਥਾ ਇੰਦਾ ਖੜੀ ਆਈ ਆਦੇ ਜਿਣਗਿਆ ਨਾ ਦੇਵਾ ਜਿਣਗਾ ਦੀ ਡਰੀ ਆਈ ਆਦੇ ਜਿਣਗਿਆ ਨਾ ਦੇ ਆਦੇ ਜਿਣਗਾ ਨਡੇ ਮਤ ਬਾਦ ਚਰੋਂਦੀ ਰਾਵੇ ਸਿਲਾ ਕੇ ਲਿਆਉਣ ਹਿੰਦਾ ਦੇ ਹੱਥ ਜੋੜ ਗਏ ਆਦਿ
جی مر کے بولن والا گٹھا رائے خدا اللہ دلا دلسا تو کون ہے بچی کون ہے شریف اصغر دے تسلا بھلے نا آواز پیاں دی کے دساں تے پیر دا چھوٹا آیا پتر ہم تھی گئے برباد مدینہ جڑی گل وچ رسیاں آئے وہ پائی کھڑی ہے عید نام مسوما ماتم کرے آئے شریفوں ہندہ دے ہاتھ جڑیل آدھی مار کے بولن والا کٹھر آئے خدا سمجھ نہیں آدھی تسا چھوٹی عمر کلے شام کیوں آئے اصغر دے سر پرواز کیتے رونا ترو رو کے پیادے کلے نہیں دربار چیالیا آئے وہ آئی کھڑی آئی ہے کیتا ظلہ میں ایک گھوٹ پانی سیدہ دے دربار لگی والا جنہاں دے پردے دے زامن غازی آئی او والا دے پردے بڑائی ودی بر محمد و آل محمد بلند تر صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری ول نعرہ حیدری تو اب آپ کے سامنے ذاکر آل محمد پاؤن عباس آل حسینی چند منٹوں کے لیے اور ان کے بعد قبلہ علامہ کرامت عباس حیدری صاحب صلوات پڑھ لیجئے محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری صلوات پڑھ لیجئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی ابی القاسم محمد وآلہ طیبین طاہرین المعصومین الذین اذهب اللہ عنہم الرجس وطاہرکم تطہیرا